ایک اور بھائی۔ زبردست۔ بہترین ہے جی، ماشاءاللہ، بہت اچھا پانی، صاف ستھرا ہے۔ جس ویلے بور نا پانی پہلا نکلیا نا، اس ویلے نا صاف نکلنا پیا۔ نہ، نہ۔ جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے والے سارے دوستاں بھیناں بھراواں کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھیناں بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان اچ ہوسو۔ ماڑے نال تکنے ہو پے جی بڑی پیاری شخصیت انکل ظہور صاحب۔ تے باقی اے تساں کی اج دسن کہ اساں کیڑی جگہ آئے آں، کیڑی جگہ نی ویڈیو بنانے آں پے اور کس چیز نی ویڈیو بنانے آں۔ جی السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ ماموں کیا حال ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ صحت بھی ٹھیک رہنی ہے؟ بڑا ہی شکر ہے مالک کرم، مالک نا کرم ہے۔ اچھا، اے دسو نا ساڑے تکنے آلیاں کی کہ اج اساں کیڑی جگہ موجود ہاں؟ اج اساں ڈلیاں نے بیل طوطا پہاڑی بھائی اسلم ہوراں نے گھر آئے ہوئے ہاں۔ انہاں نے کوئی پودے جناب جیڑے اگے انہاں لائے سے، جی۔ او کوئی سکی گئے تے اج انہاں نے پودے آندے میں نئے۔ او ہن انشاءاللہ اللہ نے پاسوں خیر ہوئی تے پودے لاساں اور عوام کی دساں کہ اے پودے مطلب جے لانے چاہینے، انہاں نے فائدے کیا ہونے۔ جی۔ کیونکہ کدے پودے لائے جان نا، جی۔ تے لانے نال اے ہے کہ او بندہ اگر دنیا پر ٹری وی جائے نا، تے پھل جچر او بوٹا زندہ رہسی نا، اچر جیڑا کوئی پھل چڑی کھاسی، بندے کھاسن، جی۔ تو اس کی ثواب پہنچنا۔ ثواب ملنا رہسی۔ اے عبادت ہے، مطلب پودا لانا۔ صدقہ جاریہ۔ صدقہ جاریہ ہے، تے زیادہ زیادہ ہر بندے کی چاہیے کہ پودے لانا، ٹھیک ہے جی۔ ٹھیک ہے، باقی مناظر جیڑے او باقی او نیچے، جی۔ کیمرہ مارو، جی۔ او کھڈے تیار کرائی اوڑے۔ ٹھیک۔ تے او انشاءاللہ ہن پودے لائے جاسن۔ جی، ٹھیک۔ ٹھیک ہے جی، الحمدللہ۔ ماشاءاللہ جی، موجود ہے انکل حاجی اسلم صاحب اور انہاں نے صاحبزادے چوہدری خضر صاحب موجود ہے۔ اج انہاں نے گھر موجود ہاں، کوئی دو چار گلاں انہاں کول پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ماموں کیا حال ہے، ٹھیک ہو؟ الحمدللہ، سناؤ۔ الحمدللہ ٹھیک ٹھاک۔ بھائی خضر تساں سناؤ؟ اللہ نا کرم، بس تکی جاؤ۔ صحت بھی ہے ٹھیک رہنی؟ تساں تاں فیمس کری اوڑیا۔ جی جی بالکل بالکل۔ تے اج کیا کوئی ورک کرائی رہے ہو ماشاءاللہ؟ اج بوٹے لوائی رہے ہاں۔ جی۔ فروٹاں نے سارے بوٹے۔ سارے۔ جی۔ سارے رنگ برنگے۔ تے انکل ظہور صاحب آندے ہوسن بوٹے۔ ہاں جی ہاں۔ اے ماموں کتنے بوٹے آندے اس نے؟ اے 11 بوٹے آندے اس۔ 11؟ ہاں، 11، 10، ایک اتھا لایا تے 10 نیچے لایا۔ اچھا، 10 جیڑے او نیچے لگسن، ٹھیک ہے، اپر لایا۔ ہاں۔ ٹھیک۔ اگے بھی لگے ہوئے کچھ جیڑے نا۔ ہاں، جی۔ اگے کچھ لگے ہوئے بقایا جیڑے نے۔ سکی گئے سن۔ سکی گئے۔ جی۔ انہاں نے جگہ تے نویں لگے۔ تے باقی اپرا تو ہوئی گیا نا، تے ہن نیچے جلنا پیسی۔ ہاں، نیچے ہن جلنے آں، مطلب سارے مکانے آں۔ جی۔ نیچے ہن آہستہ آہستہ ہن سارے بوٹے باہر۔ ہاں۔ اچھا، ہن سارے گھراں جنہاں پیپنگ اس طرح کیتی گئی ہے، جتنے ترے چار گھر ہے، اس نے جنہاں پانی ساریاں نال کنٹریکٹ جوڑ بائی اوڑے، جیڑا کہ پانی ساریاں کی، جیلے موٹر آن کرسن، ساریاں گھراں کی پانی لبسی۔ ہن تھوڑی دیر دے بعد پانی آئی جاسی۔ انہاں ہن گھر جنہاں نلکا توڑ پہنچی ہے، ماشاءاللہ۔ اور پانی بھی اتنا صاف ستھرا ہے، جسا پارا ہونا، مطلب ہے، بڑا ذائقہ اور اچھا پانی ہے۔ ہاں، بہترین ہے جی، ماشاءاللہ۔ بہت اچھا پانی، صاف ستھرا ہے۔ جس ویلے بور نا پانی پہلا نکلیا نا، اس ویلے نا صاف نکلنا پیا۔ نہ، نہ، ماشاءاللہ جی، مطلب ہے، بہت اچھا پانی ہے جی۔ ہاں، ہن زور نال مار۔ ہاں، جی۔ بالکل مزہ جان۔ اصل بور نا پانی ٹھنڈا ہونا نا۔ ہاں۔ جی، ماشاءاللہ جی۔ صحیح، مزے نا۔ صحیح، صحیح، صحیح۔ پتہ لگنا منرل واٹر۔ اللہ تعالیٰ اے بور کامیاب ہے جی، سدا مطلب جو پانی کھلا دینا رہے، مہربانی۔ ماشاءاللہ جی۔ ماشاءاللہ جی، پلانٹنگ ہونی، پودے لانے پے جی۔ زبردست۔ بالکل جی، پلانٹنگ پودے لگی رہے ڈلیاں نے پیل چھترو جی جناب۔ اے چوہدری حاجی اسلم صاحب نے گھر ڈلیاں نے پیل موجود ہاں جی۔ چلو باؤ۔ اے تک جناب نال ہن خان صاحب باسن مٹی۔ اے چھنڈنی پیسی مطلب جیڑا نا کاہ نہ جائے، کاہ نہ جائے بالکل۔ ہاں۔ نال بہو۔ اے جناب ہن دوسرا پودا لگسی، اس نے اپر لایا نے، ہن اس نے وچ پاسن مٹی۔ ٹھیک۔ تیسرا بوٹا جی۔ چلو جی، مٹی پاؤ۔ اے خان بھائی، اے رمبی نال ہی نا نیچا کری اوڑو نا۔ جی۔ ہن اے سائیڈاں نال ہی رمبی نال بھنی نال وچ کری ہوئی، اے سائیڈاں بھنی نا، اے باہروں آنے ضرور، اے سائیڈاں بھنی دے وچ کری ہوئی۔ نالے کھپل ختم ہوئی جاسی، سائیڈاں بھنی دے وچ کری ہوئی۔ ہاں، اے سائیڈاں بھنی دے۔ بوٹے لانا وی جی اتنا سوکھا کم نہیں، اے وی اوکھا کم ہے۔ کیڑا بوٹا ہے؟ انار نا۔ انار نا بوٹا ہے جی۔ بابا بس کرو۔ بس۔ ماما، اے کیڑا بوٹا دسیا نے؟ اے پپیتا ہے، مٹی ڈالو جی، آؤ۔ اچھا جی، پپیتے نا۔ ڈالو، گملے والی۔ بوٹا جی، اے پپیتا ہے۔ گملے والی ٹھیک ہے، اس نے لیا سی نا۔ یہ مٹی ڈالو۔ اے دسنا جی، پپیتے نا بوٹا۔ اے کیڑا بوٹا آ؟ لوکاٹ ہے۔ لوکاٹ جی۔ او میں بھلی گیا بانی۔ ماشاءاللہ جی، لوکاٹ۔ لوکاٹ۔ فل پودا ہے، اگلے سال بلکہ انشاءاللہ پھل دیسی کے۔ پھل دیسی۔ فل تیار پودا ہے۔ جی۔ اچھا۔ چلو باؤ جی، اے فروٹر ہے جی۔ فروٹر، مالٹے نا بوٹا جی، فروٹر۔ گرمی بہت تیز ہے جی، انتہائی گرمی نا موسم۔ او پانی لکڑی نہیں آیا، اگ نکلی گئی۔ بوٹا آ۔ اے چونسا امب ہے جی۔ چونسا امب نا بوٹا جی، بدست چوہدری خضر صاحب جی۔ اے بوٹا لان لگے جناب چوہدری خضر صاحب جی، چونسا امب نا اپنے گھر بوٹا لان لگے۔ ہاں، ماشاءاللہ۔ ویسے ہی اج کل مہمان خصوصی بہت زیادہ بننے نا۔ ماشاءاللہ۔ انہاں کی شامل کرنا پینا۔ زبردست، بہت اعلیٰ۔ بدست جناب چوہدری خضر صاحب امب نا بوٹا لیا نے اپنے گھر۔ بالکل جی، گاچی لانا اتنا سوکھا کم نہیں۔ اے جڑاں جی۔ گاچی نال جڑا کپڑا آ، اے لانا اتنا آسان کم نہیں ہونا جی۔ اس نا کیا ناں ہے ماما؟ کیڑا بوٹا ہے؟ بادام جی۔ بادام نا بوٹا جی، ماشاءاللہ۔ بادام، بادام۔ بادام۔ اگلی باری سیڑی تے کھاسیں۔ ہاں، کھاسیں مٹی۔ بہو، بہو، بہو مٹی۔ اے خان بھائی انس۔ او پانی کونی بوتل؟ جی بالکل، 10 پودے جڑے لائی رہے ہاں جناب، ڈلیاں نے پہل چوہدری حاجی اسلم صاحب نے گھر اتھے موجود ساں، نال موجود سے ماموں ظہور صاحب۔ تے اے اساں پودے جڑے 11 پودے لائے جی، 10 اتھے نیچے، اک انہاں نے اپر گھر پودا لیا۔